دروازے تک بھیڑی نال لگی آنی ہیں رشتہ دار رکے ہیں تو منزل بک گئی ہے بھینی گھر رہ پہنچی ہے لاش بہر قبرستان پر کربلا کو ایڈا الٹ نظام آ لاش رہ گئے تو بھینی ٹر پی میں کوئی میں آدھر آنا جنہیں شام بننا ہا او کربلا سم پہ جنہیں کربلا سمنا ہا او شام ٹر پی بس ابن زیاد دربار آئی ہیں اپنے بھائی کو زیادہ دیر نہ بلاوا ابن زیاد دربار آئی ہے حبیب جون جو ہے رشتے دار ہیں آگے آخر ابن زیاد تین سارے مرد مرائے تے پردے دار کی تنی کہے ساری غیرت کا مسئلہ ہے اتو سارے پردے دار ہوں آگے نہ ویسن اسا چادر گھن آئیوں اپنے پردے دار اسا گھر گھن ویسو ورنہ جنگ کرے سو ابن زیاد آدھے جو جی بھی رشتہ دار ہے چادرہ پواؤ تے گھر گھن منجو ایک چادرہ پویندے تے گھر گھن گئے کھڑیاں دیاں علی دیاں دیاں ہونے سے اعلان کی تے علی دا کوئی شیعہ نہیں بچ گیا جن آتھ ایسنا علی دا کوئی شیعہ نہیں بچ گیا تی پھائی اٹھے ہوا کہ بکواس نہ کر تیری قید مختار علی دا وڈا شیعہ ہے آدھے جلدی کرو مختار کو سڑو آسے میری خوشی دا دیم ہارے ان کو تکلیف ہو سے سپاہی ٹور پہ مختار کو گھن کے آئیں ایڈو دربار چھ مختار داخل تھا ہے علی دی دھی رنی ہے فضا دی علی دی دھی اتنا بیرا دی لاش دینا رنی جتنا ہون پی رنی وجہ کیا ہے آواز اما بیرا آندہ پہ میرے سر پہ چادر پہ آخڑ ہے مختار ابن زیاد علی مختار مگ کیا دے والے اجازت دے میں مکے وینا میرا مولا حسین آدھے آدھے ضروری مکے وینا ہی تیرا حسین میرے دربار اس موجود سن سو مختار کرسیاں دو دیکھنا شروع کی تے آواز بکواس نہ کر حسین او یارا نال اکبر ہوئے دا نال اباس ہوئے سعد اکبر نال اباس نال مختار آدھے میں کھو مزار میاں دائی ہو کی تے تاخت بھی تلوی پوڑی تے جڑا تھالے مختار دے سامنے پیش کرو شریف سر مختار دے سامنے آئے خون تیرے تے سر گلتا نا آدھے تیرا سپاہی جھوڑو تے گھرنا وے میں سجان گھرسا اے پیدا سر رہے شریفہ تو سچے نہ بیٹا اسے سپاہی جھوڑی چاہیا ہے برتن چاہیا سے نہیں اونا زلفہ جا ہاتھ پایا جے تھاما تھنیاں نے لیا ہی چاہ کے تو رن لگا جی بسم اللہ کرا دیاں دے پردے ہونی بسم اللہ کرا چاہ کے تو رن لگا چھتے سارا لی دائی دوائن آئے این چاہ میں کھولے میں آپ چھنیا چاہ کے تو رن لگا کی تیس مظلوم دل پا دے پانی پاہو لب متحرد تھین آواز اما میرے موت پانی نہ پاہو اما در بارچ میری آنگیاں دسیاں کھڑی اما در بارچ بسم اللہ کرا دیاں دے پردے ہونی بسم اللہ کرا اما در بارچ میری آنگیاں دسیاں کھڑی آئے سار مختار دے سامنے آئے آواز اے عجیب و خوش پر آئے خدا اللہ بلا پہ دسے ہاتھ کھونے آواز اے سجان میں اکبر دا بابا حسین سجان میں آپا دا سردار حسین مختار سپری تو تلوار پھسیے جنگ کرا شریفہ پچھو کڑیاں دی آواز ہے آواز اے چاچا سلامت رہے بسم اللہ کرو چاچا میرے مہمان مارے گئے آدھے علامال کون چاچا صدر آلا آدھے چاچا سجاد تیرا بھدری جا سجاد سجاد دنیا پر بات کیوں نہیں تھی دی بابی تیرا مارے نے قیدی تو ہے آدھے چاچا ملت کرے نہ پیچھا نہ دیکھے